تعاون کندو تھا اساں جو ایک جو ڈی تمام بھرپور گزرندو جنید آئے جی کتے کرائیں گے کدی اگے پورشن پانی بھنرن دے لائے خالی کدا ونیو کدائیں گے کئی سب جائے اپلوڈ کرے جتے کتے اوا پانجو ایکتا جو نی اوارا چوک دے ارد گرد ملائے تا سکو جی سندھ جی سندھ نعرہ سندھ مہربانی کرے پانچ بھینروں کے لیے